ہر سال وڑا ای سالہ ہم کوشکلات لفظاں کی چاگرد چیردستیا کوشکلاتا ایدے شادانی روچ درگتا ایدے دومی روچا پرمڑائیں بلوچی مراگشی برجم دارک بود. ای مراگش تہا مالد بلوچی قسماک مشاعرہ گڈی بہارا ساز و زیملی دیوان بود. ای مراگش تہا ادبی سیاسی سماجی شخصیت آوات زندے جتا جتا انتخو پناتے مردم مساریتن مشاعرہ بلوچی زبان نامدار شاعراں شعرونت میوزیکل پروگرامہ عارف بلوچ و شاہجہان داودی آواز ورنائیں گوشندہاں سوت گوشت و دیوان گومت دل گوش کت. ای مراگش بابتا اتکگی مردمو پروگرام آرگنائزراں گدروشیا پوائنٹ اگوں تران کو تو گوشت گدروشیا پوائنٹ لک لک منت وار کے ایات کا مارا کوریج دے گئے. تو منی نام ادریس قاضی مچ کوشکلات لفظہ کی شاگرد چیف دستیا چی دا کارکنگا ہاں یہ گال کوشکلات لفظہ کی شاگرد یک کوہنی شاگردی کے دا مختال شان مشاعرہ دیوان پتا معاشرہ پدا زندگ داشتا انچو کے کوشکلات یک قدیمی بازاری دا دودو ربیدہ چکن کاری مالد شیپرجا شعر و شاعری گوشندانی بڑا عارف صاحب دا بلائی نام مامی درکتا یہ پروگرام رکھتا کہ کیچے عوام دا بے تو شرعی وڑیا انجوائے بکتی بلکہ مانو وتی پروگرام اسٹارٹ کرنے پروگرام ایسی چنولاچ کرنے کا ہمارا باقی دوما لگ گیا تمام شابان مردما کے ایک ما چنولاچ چندہ کرنے کا انگو بچکن کے رگا مردما کے رگا کہ ہمارا وتی دو دو ربی تک اسی پتہ زندہ کرنے کے اسے جانا گا تو بگو کچھ میں عمر میں جانا گا اور میں پیٹ پیرو کا یعنی میں گون ہمارا گون میں اسے جانا گا مطلب دیس تو لاسٹ اچھو سکا جوشات کے اسے ودی کے جانا گا بھی شبہ چیش ما پیل بے شبہ چیز سوچے اور ایٹو بشوں گندے کہ کم مردما اوشتا آتا گیا نا آوے تو جانے ساز لگی دوست جوش کروش بھی اور تو مردم جوشہ تو کا کہنا شبہ گن گنائے نگا دے ساتھ ساتھ یہ شما چی وانے الگ شما سوتی اتنی الگ شما شیر رکھتا یا نا ماشاءاللہ پسل گوشہ میں وہتی پسل الگ الگ جو سیوانے نام اما سیوانا نازینا یا یہ نازینا نازینا کی پوری نازینا یا کہ ملک کو کوماؤں نازی ملک کو کوما وجہ چی ہے وجہ چی کہ میگا مان میگا ملک کو کوما نہیں ہمیں ہوتی پیر فقیر میگا مان چلی تی نام کہیں مہاد مہا تک کی شوق ہے ماشاءاللہ نامی تو کجا چیت ہے محمد ایک کوشکلات تو آر نامی دا ہم تکا یا مہارت تو مرچی در رچوں لگے تو چیز بھی مچی باغ وشبو مالد بو تنگتی انتی بعضی چیزی بچتا میرک میرک تو دا مرچی اتکے تو چیز دیتا ما ادا پرجا بوتا ادا اٹیم مات کا کوشکلات ہے وڑی چیز بوتا ہے وڑی فیسٹیول مطلب ایدے دومی روچ بوتا وڑا آڈا ہوں ما آ چکرا ہوں اتکا گتا یہ وڑی ماراکش بوتا گا بائدیں وڑی ماراکش بھی بیتے ہیں کوشکلات آئیدہ تو دیکھ کجا ارادہ پیدا کرکے دیکھے ہما گوادر پسنی ہے ارادہ کتا ہے انشاءاللہ پری باند پونشی بھی اگر مرچی دا پروگرام ابو کتے روچوں بستا گا روچ واش نگوستا گا یہ بڑی پروگرام بھی مطلب مردم کہتے چارہ کے مردم ٹیم پاس بھی بڑی مومنٹ باید بھی بیتے ہیں گوشک بود کوشکلات لفظاں کی چاگرد جہد ستا کر زید ہر سال چشیں پرمڑائیں مراگش برجم کند اگا عوامی نمائندہ و سرکار ایشان کمک بکند گوڑا جوانتری مراگش برجم داشت کنا. عکس کا شعوریہ سرفراز شاہ گدروش پوائنٹ تربت.